Bonjour mes stagiaires, bonjour mes étudiants. On va entamer dans cette vidéo les modalités de financement d'une entreprise. Bismillah. Pour créer une entreprise ou pour lancer un projet professionnel, le jeune entrepreneur est souvent confronté à des difficultés de trouver l'argent nécessaire pour financer son lancement. باش تكري l'entreprise اي واحد كيتعرض للمشاكل باش يفينانسي les moyens de financement باش التمويل de son projet. S'adresser aux banques et au circuit classique est une démarche normale. يعني اي واحد يمشي للبنكة même s'il ne donne pas toujours les résultats espérés ولكن ما كتعطيش les résultats satisfaits. ولكن راه كاينه d'autres solutions alternatives ou complémentaires. راه كاينه d'autres solutions alternatives ou complémentaires. Maintenant, on va entamer le premier point, c'est les modalités de financement. Quel capital investissement? Ce mode de financement est de plus en plus prisé par les créateurs d'entreprises, même s'ils ne connaissent pas un développement à grande échelle. Les sociétés spécialisées dans ce type de financement peuvent accompagner aussi bien la création et la croissance de la jeune entreprise que la transmission et de la capitalisation. On en compte une bonne vingtaine sur place, dont la majorité est affiliée à l'Association marocaine des investisseurs capital, AMIC. Il existe même des possibilités de financement spécialisées pour le secteur précis. أول modalité de financement اللي ما كيعرفوهاش الناس هو le capital investissement. J'explique. Ce mode de financement est de plus en plus prisé par des créateurs d'entreprises, même ولكن ما كيعرفش واحد développement en grande échelle. هاد les sociétés اللي مختصين في هاد le type de financement يمكن يرافقوا في la création ou le développement de jeunes entreprises ou transmission ou la capitalisation. وهذه c'est une indication بأن كيفهموا une vingtaine sur la place ولا majorité affiliée منخرطين في واحد الجمعية الماروكان des investissements en capital اللي كنسميو AMIC. Où il existe même des possibilités de financement pour les secteurs précis. دابا نشوفوا un financement public. Deuxième type de financement, le financement public. Le financement des petits et moyens entreprises est soutenu par l'État. Par exemple المساندة والمقاولات وكاينة مؤخرا اليوم في هذا العام انطلقت le programme intégré d'appui de financement des entreprises اللي تلانسا officiellement في 3 février 2021. هذا هو le financement public. Le financement des petites entreprises normalement est soutenu par l'État. كاينه المساندة كاينه المقاولات وكاينه le programme d'intégré d'appui et de financement des entreprises اللي lancé officiellement le 3 février 2021. دابا نشوفوا troisième type c'est leasing crédit bail. هي كيكريو الماتيريال. هاد les sociétés font appel au leasing afin d'éviter un investissement trop conséquent dans les biens matériels, comme par exemple des voitures de fonction ou encore de transport de marchandises. هذا كيلتجئوا من هاد السوسيتي الشركات. ولكن à la fin du contrat, les options d'achat peuvent être révélées. Même dans la pratique, la plupart des recours à cette solution afin de deviner en fin de compte les propriétés de leur parc matériel. لأن في كريدي باي في الكونترا كنشوفوا إما نديوها إما نجدوا الكونترا ولا نفسخوها. إذا الأغلبية الشركات كتسني بأن تولي بروبريتي في الآخر ديال الكونترا. هذا هو ليزين كريدي باي. Un autre type de moyen de financement, les entreprises innovantes, les zones spécifiques. إذا الشركات اللي كتبدا عندها مساعدات خاصة. إذا les sociétés et les différents projets de recherche et de développement peuvent profiter d'un soutien particulier avec les aides spécifiques. إذا كانت هاد l'entreprise تكريا
وشي اون انتربريز انوفونت، اذا كتلقى مساعدات خاصه. اذا هنايا كنلقاو واحد لاسوسياسيون ماروكان بور لا بروموسيون دانجينيورا انفورماتيك اي لورغانيزاسيون دان كونكور بيزنس موديل. اذا هاد الكومبيتيسيون اذا هنايا كنلقاو مجموعه من ليكزامبل. اذا لونتربريز كتنظم مباريات وكيربحوا وكيعطيو مساعدات وديزيد سبيسيفيك. كاينه واحد موان دو فينانسمون اللي كنلتجئوا فيها لا فامي ولي زامي ولي بروش، وهذه غالبا كنديروها في المغرب. Si de nombreuses solutions peuvent être envisagées, votre entourage et vos connaissances proches restent dans le cas très récurrent l'une des premières sources pour financer. وحتى في الامريكان عيطوا لها دو فاميلي موناي. وهاد les apports individuels sont souvent peu importants. Il faudra donc convaincre un grand nombre de personnes pour réunir la somme nécessaire au financement de votre projet de votre entreprise. يعني خصنا نلتجئوا للمعارف بزاف الاخر باش نجمعوا داك الفلوس اللي خصنا. وكاين دي سيت دو فينانسمون بارتيسيباتيف permettent aux créateurs de faire appel à des internautes pour collecter l'argent. حتى الانترنت كيساعد باش تجمع الفلوس باش تكوليكتي l'argent. إذا من هنا كنشوفوا لي موديل دو فينانسمون، إما يكون أبور يعني فلوسنا أبور فلوسي، ولا مش يكون دي زامبران أو دي زيد أو من عند لا فامي. دابا نشوفوا لي مويان دو فينانسمون، نحاولوا نديتايو. هنا باش نديستانغيو دو غران تيب، لي مويان دو فينانسمون ا مويان لون تيرم و لي مويان دو فينانسمون ا كور تيرم. وفي les moyens de financement à moyen à long terme, on distingue les moyens internes ou les moyens externes. Et dans les moyens de financement, on distingue juste à long et moyen terme, à court terme. Ou à long terme, on distingue les internes à court interne et externe. Premier type de moyen de financement interne, qui est l'autofinancement. يعني هو l'apport فلوسي. إذا ريزولف par l'activité de l'entreprise. كاينة عندها des avantages des inconvénients. إذا chaque type de moyen de financement عندها un avantage. بالنسبة للأوتوفينانسمون كاينة indépendance financière استقلالية وبلا فلوس، moyen de financement gratuit. بالنسبة لي inconvénients ولا لي ليميت، عندنا limite les dividendes وعندنا insuffisant pour certains un financement coûteux. limite les dividendes وعندنا قلات l'investissement coûteux. وبالنسبه لافونتاج دو لوطوفينانسمون عندنا نو ريسورس ستاب نو رامبورسابل، يعني ما كنردوش فلوسنا ريسورس ستاب. وبالنسبه للانكونفينيون عندنا effet absence de l'effet de levier. Je recommence. Le moyen interne كاين الاول لوطوفينانسمون والثاني لابور نوفو. pour l'autofinancement شنو هو الريسورس ديكاجي بار لاكتيفيتي دو لونتربريز، كتجي من الخدمه ديالنا باش نصاحبوا واحد البروجي اخر الى اخره. لافونتاج كاينه ثلاثه برينسيبال: انديبوندونس فينانسيير ومويان دو فينانسمون غراتوي وريسورس ستابل نون رامبورسابل. بالنسبه لي ليميت كاين ليميت لي ديفيدوند و انسوفيسون بور سيتان انفستيسمون كوتو و ابسونس دي ليفي دو لوفيي. بالنسبه لابور نوفو كاينه اوغمونطاسيون دو كابيتال، كاينه انديبوندونس فينانسيير toujours au moyen de financement gratuit ورسوس ستاب نون رامبورسابل تقريبا بحاله. ولكن بالنسبه لي ليميت procédure longue, coûteux et difficile à effectuer dans certains cas ou absence d'effet de levier. يعني باش نجيو ابور نوفو راه كاينه واحد البروسيدور تري لون و كوتو وخصك تغير بزاف د الحوايج و ابسونس دو لوفي. دابا نشوفو مويان اكسترن كاينه لومبران انديفي اوبليغاتير هو السلفات وكاينه الكريدي باي. بالنسبه للبريمير مويان ديفينيسيون ديالها سي امبلا اوبري دي établissements de crédit ou émission obligation. L'avantage coût qui permet une meilleure utilisation des fonds empruntés ou
وافي دو لوفي. هنايا كاين لافي دو لوفي كيلعب، وبالنسبه كو كي نو بير با ما دي فون، لان كاينه الثمن تكلفه لي زانتيري. بالنسبه لي ليميت كاينه ماشي انديبوندون، ديبوندونس فينانسيير كنوليو تابعين البنكه، والنيسيسيتي دو كارونتي باش ناخذوا الكريدي، ويكون عندنا واحد 10% ولا 20% على لو تيب دو كريدي اذا نيسيت دان ابور مينيموم، وكيكون بروسيدور كوتو. بالنسبه التيب الثاني هو كريدي باي. الكريدي باي هو لوكاسيون دان ماتير اوبري دون سوسيتي ليزين بور اون بيريود دوني او بو دو لاكيل لونتربريز اما يرجع ريستيتيو الماتيريال ولا الغاردي افيك ان بري فيكس دون لو كونترا انيسيال ولا يرونوفيلي لو كونترا دو ترافاي. هذا هو الكريدي باي، هو كنكريو الماتيريال ولكن في لافير الكونترا كنكتبوه اما يولي الماتيريال ديالنا ولا نجدو الكونترا ولا نرجعو المولاه. إذا فينانسمون 100% بار لا سوسيتي ليزينغ، 100% كتعطينا لا سوسيتي ليزينغ كتعطينا الماتيريال وكيكون عندنا الماتيريال بلا انديتمون، وما كيكونش عندنا لامورتيسمون ولا الماتيريال كيقدام. سافو دير ايفيتي لو ريسك دوبسوليسونس، وعندنا الحق ديدكسيون دو لوايي دي بينيفيس فيسكو. ملي كنخرجوا ريزولتا فيسكال كان عندنا الحق نقطعوا داك لي لوايي لأنه وطبيعا مود دو فينانسمون سوبل اي رابيد. بالنسبه لافونتاج كيكون تكلفه كو، وبعد الخطا كيكون الماتيريال ستاندار، وبعد الخطا ما كيكونش عندنا شي حاجه باش نابوي باش ناخذوا واحد لومبران. سافو دير با دو ماتيريال بور ابويي دي زومبران. دابا نشوفوا لي مويان دو فينانسمون ا كور تيرم. بحال اللي كتفهموا في الكونطابيليتي بان كاينه كريدي فورنيسور سي لونتربريز راك سي فورنيسور افيك دي ديلي فاريي. اذا كنخلص الفورنيسور ديالي في اوقات مختلفه، شو كي بيرمي اللي كيعطينا نديسبوزي واحد المويان باندون سو ديلي. يعني غنخلص السلعه على 9 يوم، اذا الفلوس كتبقى عندي تقريبا على الاقل شهرين ولا شهر على حساب لو ريت اللي بيع وشراء. يعني سو كي بيرمي دو ديسبوزي دو مويان دو فينانسمون باندون سو ديلي. لافونتاج ايزيسونس دو تريزوروري، كيكون عندنا فلوس في الجيم واشا دو بيان سون نيسيسيتي دو بيمون ايميديا، دونك با دو دونديتمون و كريدي غراتوي. اذا ما كيكونش عندنا الدين وكيكون عندنا وما كيكونش عندنا وكناخذوا لونديتمون وكيكون كريدي غراتوي. وهنايا با ديسكونت دو ريغلومون و ديبوندونس فيزافي، ولكن كنكونوا ولينا متبوعين الفورنيسور. كاينه ان نوت تيب لي كريدي دو موبيليزاسيون دي كريونس اللي فيها بريميرمون ليسكونت. ليسكونت كتفهموا هو النيغوسياسيون ديال نيفي اوبري دو لا بانك افون سون انيشيونس، يعني كنيغوسي باش تعطيني البنك الفلوس قبل ليشيونس. ولو كريدي ديسكونت اي لا فالور نيت ريسيو بار لونتربريز. المهم الشوز دو فينانسمون كيكون اكورتان 90 يوم ماكسيموم، وفي الاخر ليميت راه كنخلصوا لي زاجيو. اذا ان كو. دوزيام مود ديال لي كريونس دو موبيليزاسيون هو لا فاكتوراج ولا فاكتورينغ. اذا هنايا شنو الفاكتوراج والفاكتورينغ؟ كنترانسفيري توت لي كريونس كوميرسيال دو لونتربريز ان فاكتور. وشنو هو الفاكتور؟ اورغانيزم فينانسي كي افونس دي ليكيديتي سو شارج دو ريكوفرمون دي كريونس ا لور ايشيونس. نعاود ترانسفيري تو لي كريونس كوميرسيال واحد الشركه اللي سميتها فاكتور. وشنو هاد الفاكتور؟ هو الاورغانيزم كي افونس دي ليكيديتي، هو اللي كي يشارجا في ريكوفرمون دي كريونس ا لور ايشيونس. لافونتاج يكون عندنا الفلوس، الشركه تكون عندها الفلوس و غارانتي كونت لي زامبيي و جيستيون دي كونت كليون، ولكن راه كاين تكلفه كو بلو إلفي كو سولوي دو لاسكونت.
نشوفوا autre crédit bancaire de fonctionnement كاينه facilité de caisse وكاينه découvert وكاينه billet de trésorerie. شنو facilité de caisse découvert du haut de cas encaissement pour une courte durée. La trésorerie راعي quelques jours وكيكون besoin à court terme. Attention. بالنسبة découvert, la banque permet à l'entreprise d'utiliser le fonds de secours alors qu'elle n'a pas de provision suffisante. إذا كتعطيه الكريدي. ولكن هاد découvert راه l'avantage ديالو faire face à des besoins de quelques mois. ولكن عنده واحد le coût élevé on ne peut pas toujours utiliser on ne couvre pas une insuffisance sécurité de trésorerie. ما كيكونش كافي. إذن fais attention, le coût élevé, on ne peut pas plus toujours être utilisé, on ne couvre pas une insuffisante succès de trésorerie. D'abord, نشوفوا les billets de trésorerie. هي type de créance inter-entreprise. L'avantage ديالو هو أن combler les besoins de financement. ولكن avec des intérêts versés à l'avance, on ne peut pas être utilisé par les petites entreprises. هذا هو le deuxième moyen de financement. اللي كنسميوه les billets de trésorerie اللي كيتستعملوا billets يعني هما نوع ديال type de créance inter-entreprise وكنكومبلي les besoins de financement وكيكونوا intérêts versés à l'avance on ne peut pas utiliser par les petites entreprises. إذا هنا انتهينا. Merci de vos attention et jusqu'à prochaine vidéo. N'hésitez pas de poser la question.